سارنگ، اهي ڏک جا ڏينهن گذري ويندا. سک اسان جي سانگيئڙن جي آجيان ڪندا. سونهراڻي تنهنجي چپن جا اهي دعا جا چيل ٻول ضرور قبول پوندا. ڪافي ڏينهن کان ڪو شعر ڪونه ٻڌايو اٿئي. ڇو سارنگ؟ ان ڪري جو پاڻ تي ڏکن جا مينهن وڏ ڦڙي وانگر وسي رهيا هيا. ان جي ڪري نه ئي ڪو سوچ نه پاسي وئي ۽ نه ئي لفظن ساٿ ڏنو. تنهن ڪري شعر لکي نه سگهيس. پر الله جي مهرباني سان هاڻي ته اهو ڏکيو وقت گذري ويو نه. هاڻي ٻڌاء. ته پوء هاڻي تازو شعر ٻڌائڻ جي لاء هي خادم تيار آهي. ٻڌاء. الاهي ڏينهن ٿيا آهن، تنهنجي شاعري نه ٻڌي اٿم. غريب ماڻهو امير دل جا. غريب ماڻهو امير دل جا. غريب ماڻهو امير دل جا. واه. ها غريب ماڻهو امير دل جا. صدين کان ڏک سان اچن ٿا لڙندا. صدين کان ڏک سان اچن ٿا لڙندا. انهن جي محنت انهن جي عظمت. انهن جي قسمت. حساس دل جا قلم لکندا. هنن جي قسمت، حساس دل جا قلم لکن ٿا. واه سارنگ واه. مگر زمانا اهي ڇا ڄاڻن. جني سدائين سڪن سان کيڏيو. جني ڪڏهن ڏک ڏٺو ئي ناهي. جني تغاري مٿي نه کنئي. جني پٿر کي ڪڏهن نه ڪٽيو. جنيء جي بت کي ٽشو اگهي ٿو. اهي ڇا ڄاڻن پگهر جي قيمت. جني جي بت کي ٽشو اگهي ٿو. اهي ڇا ڄاڻن پگهر جي قيمت. واه. پر سونهن راڻي! پر وري ڇو؟ اڄوڪي شاعري کي اتي ئي ختم ٿا ڪيون. نه سارنگ نه. مون کي ڏاڍو مزو پيو اچي. اهو نظم اڳتي به ٻڌاء. اهو ڪنهن ٻئي ڀيري ٻڌائيندس. هاڻي اٿي ته گهر هلون، سج لهڻ وارو آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.